بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 3 تاریخ شعبان المعظم دی، 23 تاریخ جنوری دی اور 12 تاریخ ہے ماہمہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تھاݨہ ریتڑا تونسہ شریف، اتھوں دی ہک ویڈیو آئی ہے تے ٻیا ہک بندہ مارے تھاݨہ جھوک اتیرا دی پولیس نے، رات نا تے پرلی رات۔ ایندا کیا تعلق ہے آپس دے وچ؟ ایندے اتے میں ڈسکس کریساں بیسیکلی۔ لیکن اوں کنے پہلے موسم دا حال ݙتی ڄلاں کہ موسم اڄ اتنی شائننگ دھپ ہے نا کہ تہاݙی سوچ ہوسی۔ اوندا ریزن ہے کہ کل آئی ہے بارش ساݙے پاسے۔ بارش شدید تے نہیں سے آکھ سڳدے، اتنی آئی کہ ہر چیز کوں صاف کر ݙتس، دھو شو کر ݙتس تے تھوڑی ٻہوں چکڑ ہی تھئی ہے۔ لیکن اے ہے کہ اڄ اتنی نیلا پیارا آسمان ہے، بالکل صاف ستھرا۔ اللہ تعالیٰ خیر فرماوے۔ میں ویڈیو ݙو ڄلداں، ویڈیو ݙو ڄلݨ کنے پہلے اتفاقاً میں ہک دوست دے نال تھوڑی دیر پہلے رابطہ کیتا، اونکوں کم ہا، اوں آکھیا میں تھوڑا جیہا مصروف ہاں تے میں تہاکوں ولا کال کرینداں۔ مصروفیت ہی ولا ݙسی اس۔ میݙے چاچو جی بیمار ہن، انہیں کوں ہے کینسر۔ میں آیاں اصل دے وچ انہیں دی عیادت کرݨ، میں انہیں کوں مل گھناں، اوندے بعد تہاݙے نال الینداں۔ انہیں میکوں ݙکھ آلی ڳالھ ݙسی ہے کہ اساݙے خاندان دے وچ اے اٹھواں آدمی ہے جیڑھا کینسر دا شکار تھیوݨ آلا ہے۔ حالت ٹھیک کائنی، اللہ تبارک و تعالیٰ رحم کرے، زندگی ݙیوے۔ تے اٹھ آدمی یار ہکے خاندان دے وچوں، ایسے بے پناہ واقعات ہن، ایسے بے پناہ ڳالھیں ہن۔ اور اللہ معافی ݙیوے، جتھاں ہک نامراد موذی مرض آندی ہے نا، اتھاں بچ کجھ نہیں ویندی۔ بندے جیڑھا الوہا تلوہا ہوندے گھر دی، او سارا لڳ ویندے ہیندے اتے۔ انسان ہوندے پچھوں کوئی میں سٹ گھتݨی نہیں بݨدا۔ ظاہر ہے بندہ ہر ممکن کوشش کریندے، ہر چیز ویچ کرے ہیندے اتے لا ݙیندے۔ تے ولا ہک دفعہ میں حکام بالا کوں اپیل کریساں کہ ڈیرہ غازی خان دے وچ ہسپتال ݙیو کینسر دا، لوک شودے موئے ویندن، انہیں کوں بچا گھنو۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ تونسہ شریف دے تھاݨہ ہے ریتڑا، اوندے وچ ہک ویڈیو آئی ہے۔ بندے ݙو کوں کٹیندے پن، پولیس والے لکڑی نال کٹیندے پن۔ ویڈیو میں ݙکھا نہیں سڳدا، تساں شاید ݙٹھی ہووے۔ اے ݙسایا اے ویندا پئے کہ کہیں بندے دی تھئی ہے چوری، تے اے کاوڑ مارݨ واسطے کہیں ٻئے بندے دے نال پولیس کوں کشا ݙے گھن کر کراہیں۔ بہرحال میں ہیندے وچ نہیں ویندا، میں اے ݙٹھم ویڈیو دے وچ کہ ہک انسان کوں پولیس والے تشدد کریندے پن۔ اے ویڈیو لیک تھئی ہے، غالباً چار آدمی جیڑھے ہن پولیس والے اہلکار، او معطل ہی تھی چکے نی پھڈے دے وچ۔ شاید ہوسی کوئی ڳالھ، آخر کوئی زیادتی تھئی ہوسی تاں معطل کیتے نے، ایویں کون کریندے معطل کہیں کوں؟ پیسے کیتے نے یا جیڑھا کجھ کیتے نے، اے پولیس والے ڄاݨن تے او پرلے ڄاݨن۔ میں ڳالھ تہاکوں اے ݙسݨ چاہنداں کہ انسان ݙو طرح دے ہوندن۔ ہک انسان کوں چماٹ مارے نا کوئی آدمی، او شودا ایویں ڳالھ کوں ملیندا کریں، چپ کر کریں ٹر پوسی۔ ٻیا انسان ایسا ہوندے، اونکوں تھپڑ مریسو تو سل مار تے تہاݙا سر پاڑ گھدے۔ ہن نا ایویں انسان، ایویں مسئلے مسائل ہن پئے۔ اچھا، میں تہاکوں ݙسیا کہ تونسہ دی ڳالھ تے ولا تھاݨہ جھوک اتیرا دے وچ ہک نوجوان کوں مقابلے دے وچ ماریا ڳیا، ساݙے علاقے دا نوجوان ہا۔ ہݨ اے تھپڑ کھا کریں تے ڳالھ ملݨ والے لوگ شاید ہوون تونسہ شریف والے۔ ݙیکھو معاملہ ٹرسی اڳوں تے، ڈویلپنگ سٹوری ہے، کیا بݨدے ایندے وچ، معطل تھیندن۔ احتجاج ورثا کیتی پئن کہ اساں معطلی کافی کائنی، انہیں کوں گرفتار کرو، انہیں دے خلاف کارروائی جو تھیسی، انہاں حال وال بعد دے وچ۔ لیکن ہک سرگودھا دی خبر ہے کہ اوندے وچ میاں بیوی نے خودکشی کر ݙتی ہے۔ او میں اوندے متعلق پڑھدا پیا ہم کہ کوئی ٹک ٹاک دے اتے دوستی تھئی ہے خاتون دی کہیں ٻی خاتون دے نال۔ او خاتون دوستانہ ماحول جو بݨ ڳئے، آئی ہے انہاں دے گھر چکر لاوݨ۔ اوندے شاید پچھوں حالات ٹھیک کائنا ہن شوہر دے نال۔ او آئی ہے، ترے چار ݙینہوار انہاں کنے ٹکی ہے۔ اوندے بعد جیڑھا انہیں ولا آپ اوکوں روانہ کیتے، بطور مہمان عزت احترام نال بس دے اتے چڑھائے نے، او گھر روانہ کیتے نے۔ او پرلے جیڑھے وارث ہن، انہیں ایف I R کٹوا ݙتی کہ تریمت ساݙی گم ہے، اتنی سونا چا ڳئی، اتنی پیسے چا ڳئی، کوئی 20، 25 لکھ کیش ہا، کوئی 4، 5 تولے سونا ہا، اوہی اتنے دا بݨ ویندا ہے۔ اچھا، او رپورٹ درج ہئی، انہیں جیڑھے ویلے سی ڈی آر کڈھوائی ہے، انہاں دے نال رابطہ بݨیا سرگودھا والی فیملی they نال، بھلی انہیں نال رابطہ ہا، پولیس کوں جو ݙسائے نے بھلی فلاں نمبر ہے، فلاں فیملی ہے، انہیں ٹریس کیتے، ڳولے نے، پچھے تونسے دی پولیس والا کم کیتے نے انہاں دے نال۔ انہیں روز در دے اتے پڄ ونڄݨا، روز جیڑھا ہے انہاں کوں تنگ کرݨا، تہاݙے نال ایں تھیسی، تہاݙے نال ایں تھیسی۔ انہیں شودیاں ݙونہائیں ہی بیس دے اتے خودکشی کر ݙتی ہے کہ اساں ذلیل نسے تھیوݨ چاہندے معاشرے دے وچ۔ ساکوں روز تھاݨے سݙواون، ساکوں کٹن، ساکوں مارن، ساݙی بے عزتی کرن، لوک سݨے کہ کیا ہے۔ انہیں حالانکہ ݙسایا وی ہے کہ ٹھیک ہے، او خاتون ساݙے کولوں آئی ہے، لیکن اس قسم دی کوئی چیز کائنا چاتی ودی ہئی، نہ پیسے نہ سونا، جے چائی وی ودی، اساکوں کوئی سدھ علم کائنی۔ لیکن اساݙے پولیس دے شیر جوان کتھاں منن سے؟ انہیں شودیاں ݙر کنے خودکشی کر ݙتی ہے، مر ڳئن میاں بیوی ݙوہیں زہریلیاں گولیاں کھا کراہیں۔ ہݨ تھاݨہ جھوک اتے آلی ڳالھ آلا ایندے نال کیا تعلق ہے؟ نظر حسین، میݙے خیال نظری سݙیندے ہن اوکوں، ٹھمبر، او ماریا ڳئے تھاݨہ جھوک اترا دی حدود دے وچ پولیس مقابلے دے وچ۔ اوندے اتے ہک ݙو پولیس آلیاں دے قتل دے الزام ہن۔ اللہ کوں علم ہے ٹھیک ہن یا غلط ہن، اساں ایں بحث نسے ویندے، او بندہ مر ڳئے۔ ہݨ میݙے علاقے دا بندہ ہے، اوندے بارے پچھ گچھ کیتے سے کہ او 30، 32 وگھے زمین کم و بیش تھی سڳدی ہے، اوندے والد صاحب دی ہئی پئی۔ لا ابالی نوجوان ہا، شوق ہا ٹرݨ دا، پھرݨ دا، سنگتاں بݨاوݨ دا، دوستیاں بݨاوݨ دا، اکھڑ پنا اوندے وچ تھوڑا جیہاں ہا۔ اوندی شادی تھئی ہوئی، اوندی بیوی جیڑھا ہے، کجھ لوکاں دے بقول خودکشی کریندی ہے، لیکن اونکوں رگڑا ݙیوݨ دے واسطے اوندے اتے الزام لا ݙتا ویندے کہ ایں اپݨی ذال کوں مارے۔ جیڑھے ویلے ہک انسان دے قتل the case تہاݙے اتے آ ڳئے، پچھے میں جیویں تہاکوں ݙسیا کہ سرگودھا آلے بندے خودکشی کر ڳئن، ایں بندے ری ایکٹ کرݨ دا فیصلہ کر گھدے۔ اے بندہ گھروں نکل ڳئے، او زمیناں، او گزران، او سارا کجھ چھوڑ کراہیں اپݨا ایسے لوکیں دے پناہ دے وچ او چلیا ڳئے جیڑھے لوک کرائم کریندے ہن۔ مطلب اے ظاہر ہے ہݨ معاشرے دے وچ نا جیڑھے لوک الٹا سمجھا بجھا کرݨ پئے ونڄن، تہاکوں آکھن کہ تیں غلط کیتے، تیں نہ کرݨا، تیں ٹھیک نہیں کیتا، او لوک اوں ویلے چنڳے کائنی پئے لڳدے ہوندے، اوں کوئی نہ لڳدے ہن۔ اونہی واسطے ایسے لوکیں کنے ڳئے جنہیں آکھیا شاباش ای، تیں چنڳا کم کیتے، ہݨ توں ساݙے نال آ ڳئی، انشاءاللہ تیکوں نسے پھسݨ ݙیندے۔ اے تاں تھیندا ہی ایویں وے، تے کریندے ہی ایویں ون۔ انہیں دے اگینسٹ چلسو، جیوو زندگی جیوو اپݨی مرضی دے اتے، اے شودا اونجھے بندے دے ہتھیں آ ڳئے۔ ہݨ ایندے اتے الزام شلزام ڈھیر سارے ہن پئے، چوری چکاری دے، یہ وہ۔ پچھے جیڑھے ویلے تساں ہک دفعہ نا نیگیٹو ہیندے وچ لائن دے وچ آ کھڑو نا، پچھے جیڑھا الزام لا ݙیون تہاݙے اتے لڳ سڳدے۔ تساں پچھے کہیں کوں صفائی ݙیسو؟ تساں تے تھی ڳئے ہوئے، مطلب، مختلف قسم دے لوگ، اٹھݨا ٻہݨا ہی مختلف قسم دے لوکیں نال ہا۔ ولا اے ہے کہ جیندی سنگت وچ ڳیو، جئیں تہاکوں ٻلائے، کھڑائے، کھوائے، پلائے، تہاݙی دل ٻدھوائی ہسی، اوندے تے ولا احسان لہاوݨے پوندن۔ پچھے انہیں جو کوئی کرائم کیتے، آ ڳودا ڄلدے پیوں، ٹھیک ہے سی، تہاݙے نمک کھادی سے ڄلدے پیوں، او شودا انہیں چکریں دے وچ پھس ڳئے، بالآخر مریج ڳئے۔ ہݨ میں سوشل میڈیا دے اتے خبراں ݙیہدا رہ وینداں، تساں ݙیہدے ہوسو، کچے دے ڈاکو تھوک دے حساب تے ہتھیار سٹیندے پن، اپݨے آپ کوں پولیس دے حوالے کریندے پن۔ جیڑھے ڈاکو کنے سݨو، او آہدے اساں بے قصور ہوں، اساں کوئی ایسا کم نہیں کیتا، ساݙیاں اپݨیاں دشمنیاں ہن، ساݙے اتے پولیس پرچے ݙے ݙیندی ہے، اساں جیڑھا کم نہیں کیتا ہوندا، اوہی ساݙے اتے پا ݙیندن، پچھے اساکوں لکݨا ہی پوندے، ساکوں پاسے تے تھیوݨا پوندے۔ اچھا، میں تہاکوں پڑھدا پیا ہم، 700 کنے زیادہ جیڑھے ہن ڈاکو نا، او ایں ویلے تک ہتھیار سٹ کے خود کوں پولیس دے حوالے کر چکن۔ ہݨ اساں ݙیکھݨا اے ہے کہ رزلٹ کیا ہے ایندے۔ میں آہداں کہ اللہ کرے انہیں سارے کارروائیاں دے پچھوں جیڑھا ہے نا، امن نکلے، سکون نکلے، لوگ آزادانہ انہیں علاقیں ٹر سڳن، پھر سڳن۔ جیڑھے جیڑھے وعدے او پئے کریندن، او پالن، جیڑھے جیڑھے وعدے ساݙی پولیس کریندی پئی ہے، انہیں کوں پالݨے چاہیدن، پابندی کرݨی چاہیدی ہے۔ تے انہیں لوگیں کوں اگر دل آکھی ڳئے، انہاں دا ذہن تبدیل تھی ڳئے کہ اساں قومی دھارے چ رلوں، تاں انہیں کوں رلݨ ݙیواہے، مہربانی کرائے، راشد کرچو والا کم نہ کرائے۔ اوہی قرآن چا کریں شودا کہیں دے آکھیا کھوائے دے اتے آیا ہا کہ بھئی میں ایں دنیا کوں خیر آباد آہداں، میکوں جیوݨ ݙیسو بس۔ ایکوں طے تھی ڳیا، تریجھے ݙیہاڑے اونکوں پار کر چھوڑے وے۔ ایں چلیسو سسٹم، 6 مہینے دے بعد ولا ایہے ڈاکے ہی ہوسن، ایہے اغوا ہی ہوسن، ایہے کرائم ہی ہوسن پئے۔ اللہ تبارک و تعالیٰ تساں اساں ساریاں کوں خوش رکھے، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔